waxaan maanta taal ka weyn midna wax kale maaha. Waxaan isiri malaha dalku waajib buu kugu leeyahay inaad ka dhiibatay aragtidaada xaalaha jira. Marka iyadoo qoran baan akhrinayaa kadib. Sida aad la socotaan, muddo dheer ayaan ka maqnaa masraxa siyaasadda. Inkastoo jireen arrimo badan oo mudnaa inaan ka hadlo sidaa waxaan mooday dan, waxaan door biday inaan ummaddayda ugu hawarbaxo xirfaddayda wixii aan qaban karo. Waxaase soo hiyi kiciyey xalan aan la gami waayey markaan ku qancay heerka maanta dalku marayo oo ah mid xasaasi ah, isla markaana aan indhaha laga qarsan karin. Sidoo kale waxaa dareenkayga taabtay muxaadaro uu jeediyey Sheikh Aadan Siro, taasoo dhawaaq dheer iyo mid hooseba waano iyo tusaaleba uu kula hadlayay madaxweynaha Jamhuuriyadda Soomaaliland iyo bulshada inteeda mudanba. Mowduucuna ahaa dulmiga, cawaaqib xumidiisa, iyo halka ay diinta Islaamku ka taagan tahay. Ugu horreyn, mulkiga iyo talada, hoggaanka iyo kursiga waxaa bixiya Ilaahay subxaanahu wa tacaala, waxaana uu siiyaa hadba qofku doono. Waxaan rabaa inaan xuso siduu doono ha ku yimaadee, anigu ma ahi mid madaxweyne Muuse Biixi madaxnimada u diidan, sababtoo ah waxaan ahay addoon ogol Ilaahay iyo ku tasarufka deeqihiis, mana ihi qof xaasid ku ah hibe ee babixiye, balse taa beddelkeeda waxaan si dhaba u jeclahay madaxweynuhu inuu xilka u hayo in Ilaahay ku asturo, ummaddana uu wanaag iyo cadaalad ku hoggaamiyo kana tago taariikh wacan. Waayo waad ogtihiin waa doon badweynta maraysa, naaquudihiina ninun baa noqon lahaa, dadkaas saaran xaasa oo dhan waxay jeclaan lahaayeen safarkaasi inuu ku dhammaado guul. Marka hadday xumaato way la wada xumaanayaan, hadday wanaagsanaadana way la wada wanaagsanaanayaan. Waxaase ii muuqda oo aan diidanahay maamul xumida maanta dalka ka jirta iyo ciirib xumideeda dambe. Waxaan jeclahay inaan iftiimiyo shirkaygan jirayd ma aha mid ku wajahan weerarka kursiga madaxweynaha ee wuxuu daaran yahay dardaarankii nabigeenna calayhi salaatu wasalaam ee ahaa u yiili walaalka haddii laga gardaran yahay iyo haddii uu gardaran yahay. Sawirka guud ee maanta dalku marayo ma aha mid qurxoon, wuxuuna dib ii xasuusiyey mirihii ka dhashay tala xumidii lixdankii, isna weydiiyey sida bilaa gorgortanka ah ee ay labadii dhinac ee midoobay dhankii kale ku qaateen dhammaan mansabyadii iyo manficii dowladnimada. Baadi goobka jawaabtaas waxay noqotay inaan lala tegin talo iyo quluu midaysa. Ifafaalaha ii muuqda wuxuu tusayaa talo xumo iyo kala qaybsanaan ka qota dheertii hore, lagana yaabo in maxsuulkeedu ka cirib xumaado tii lixdankii haddaan labdaba qaban oo aan eebbe caymin. Abwandaarie allahu naxariistee wuxuu yidhi berigii isticmaarka taladii la ilduufay burburkaad aragteeniyo hadday keentay inkaarta. Allana ay tusi waayo anna maanta gafkaygu inuu aasayo miino ubadkayga u taal. Nasiib darro in muddo ahba waxaa ka hana qaaday geyigeyga siyaasad kooxaysan oo ku qotonta kala qaybinta iyo kala irdhaynta ummadda walaalaha. Kooxdan waxay ku adeeganayaan isbahaysiga siyaasadeed ee jeegaamaysan oo ah shaar
أي كلود كم عاشا وحن كنا محسنة إن مرنا بيلها يكسو كيدان لا أنا يمكن أرجعس هي سياسة جرعا أيها الأمور كذلك بدنا أو بدنا أنت هالدور ملقيه ماموس له وكسو كيدا بيلهاس وكرامه يحقبت أمد أسو كربين لها حين دابك سياسة دانا اللغة توري ما داما عن الارك تهاي وحين وضعك سنة إن نحركي حلقاً كياتكا يعرشدي صومالي لين وكيدادو أهيد إن دالكينا كسوشو عدالة دردي يدل ميجي مدى بغبنا إينا صومالي ميد شخصي يميد ديغاند لنا بشو لنا بشو بلشوين تا صومالي لين باري إيا قلبيد ونبدون ميدايسان ميل أولا جيدا لب إيا دافنا أسيما وحي عباشوين سي كردية كسو بتاعيا بابل لغا أوضل إيا سلل إياه خويق من دمدا صومالي لين لومانا موچي محقروشيا هميلدي إيا ديال كيس حيطانكا التبليغ السياسي هو البروفيسور أحمد إسماعيل سمتر إحنا بارسنا حلنا بدات يسومال لنا الودرية هاي وحيكدن بيسي إن تسقادي ويداي لنا السين وعي مدنانتي سيدو كلا وحاكنا لعان دلدلا قوب الله الصول يسان أكبري وحانا عد إن مركا لغته وعيدا مويه أن وحور مريني كتشرين وحانا كالوسا ببغاوية اللي كواه نرد يحسلوني هل دورك ايميد او علي خليفة قامين اينا وحيكه لولين دالك كدين مركي لكل مين بهديلاد ينيات شب وحا صوب دوركي حدودك دالك يسان اكبري اسكدا قروشيو ايو بوغا اسكدا قروشيو ايو بادي قوبك حلقا عينكرا بلشدا ويحن كار كينا ورباهنتا يدو عيدا مدي قران كتبشر قري لولا دقمي قاب كبحسن من القاها مامل يك عيدا با لغونا الشيغي عروشو دو الشق استيال ايه بساسين نغو بحشري انتها بان اللو قباغي انا كدبا تبان تاسو معين هذو يهي انا لينك رو حقود دي موادينو يدو الرقاس اي كمي دهايين قار بضان او تربط بور شير ودا وعمي دفاع قرك الصوماليين ظروف هذا نقول برده وهل كي قاريه قرار با ايمان دونتا دتك سول يا اودل اي اذن او هكرتين رعدود اتكاتو لغو رات شو اليس وحمودن وحمودبر aragtida siyaasadeed ee ku dhisan kala qayb oo xukun fogaaneysay sokeyhi hal doorkoodu intii badnayd ku laatay sidii dalkan iyo dadku u xoroobi lahaa inkastoo ay muujiyeen inay ogol yihiin qaranimada Soomaaliland iyo la shaqeynta hadba hoggaanka jooga waxaa loo sawiray inay yihiin cadow maantana waxay ka aradan yihiin منفع ومنصب وحي حق يحوظ بقولها وحاك على شكي يوسف على قليل لك لبعد لي يغي ورا لهود تاسو يغري مقالكي وذا الشركة يقرن كان نبينا عليه الصلاة والسلام وحي أمد إيسا كل دردارني إن الكراميان كوا بيالهودا يبوشي وذا كرامة كله وحاهو حلالك كرواي إن مدحوينو قيمين واي أولياشي بلوين تيسي دي نبادين تي أرنت عاري فبقانا وحاقوب بكواها إسلام مركانا بهديلاد أمغدي إن مدحوينو أولياشا نبادي لقادم واي إسلام مركانا عشرات كدوبي سونا باهي وحايسة صوت رأيه
نصيب درده كواب ستي نظام كي دور الشهد الصومالي او امه هو متفديده وحانا مدباف دور الشهدين كي بارلمان كيو كوي يقول يا شديغان يبو نصيب وناك بل كينا انا كبعين افوين سلبي كرا دبو دعين تالي ارين تاسي وحي دبرتب كتاي انو دلكاني يدد كوبا هلان حقوق دودي أحايد كرح ولشدة كادركي هجان كادركي كوهبونا هجان تم مستقبل كود انت صورة شحمية وحكسي دران شغل انت بحسن بقال حميدة سامي سيبو شغل انت هذا بضن عدالة دردي يمسو ماسو وحارقة قوستي حارقة يعروتو وانت اللوغي السنة يعيد كستا وفكر كذا سليم كعبرته يا ودي دولية وانسي انا مرشا لهين لو روح على لي سنة هنتي دي قرنك ايتي ديرت برورته يدونا كدل يوري سدقين قد يد الصومالين معها قد يد الصومالين او ميدا نسوها القمي امي سنة هنا انا دنتين بكترته كمي ربال الميس ان نحل لك ربحدقو بلشاد الرئيس الصوماليين هي شعبك كالي الصومالية منعها إنا النغطو مثل قلين تهدا لغو بادي قوبو إيل عرو يعقدي حقدي دباتي اللوغة استي رئيس الصوماليين لما آنين كرو داد شعبا برسي وحاق استي او إيطاين لغو لحساب تمو تاليسكي محمد سياد بره سيدا أن ما سيدا أن مانتي لبك حكومة دا موسيب بيحي قيستا أن دل يعيد كالتونة لو آن انكري إنك استوي تيران إنتا سو مقديا أو إسا ساران وحان أركا إن شركة بيوان لبا إعلامية برعو نغون كارو ميد بدوارا قرين شركاس واميد دقن أو ترحان بحين كارا دبنا او يغليلي كارا إنا يكلسوني دي والالتيني موصون نغطو وحان كو تلينيا إن شركاس إنا وحان كو تلينيا إنا شركاس لبسو كوبين وانو كسو إدلان لبدا دوريدو كليا إيقوشو نغطو متفران وطرحان بحسا كل ميسانا باشا بحي إلكا إردي إياد بيلاها كلا إي سومالي لين دمانتو قبل قبدي وحن مدحوينها جمهوريه الصومالي اللي كلتها لنا كو مدحوين وحن كلتها لنا إن الماشا كسرته سياسة كو حيسن ولو آنين يو كلا إربعين تبو شدة ومدنا أدحو نغط لو إن أدقروا الشيوه إي حال كبحسد بالقاف كي ومدى كودا غن سناد بري كسو قاري چران كعيدان كقرق إن المنان قاري سيسو تباشادة قبل لدى أودل سلل سول إيا سناد بري كوا سول لأنتود آني چيري كرين سومالي إن هوسو إغتو عبشوين كبالها إيا رادتك أي ربتي دورشد إن أتكوان تويد حارقة ورياشة يعيد والبا وفكر كذا السليم كا عبرته حرية دينا أسو عرسيد موادين انت أحيران على اكتضاد سيديد إن أتصدق سوءه يسوي يدو وحقرتك يوالي أرق أمدا كلانا تشط حالة دا أرق يدلك مانتا مرا يسيدي اللغة بحلا سيدو كلا وحن وحقرتك أمدا وقو باغيا إن الفضي ككعان وأي قيسران إن وحى الله يسكوها يو أي كوين تها يوحى أن يسكوها وحى الله يسكوها يو إن كوين تها وحى الله يسكوها بير كوضنا برعاد السكو مريان هديه وقانكو ونكسنا دنا هرمر كوض إيه يدى تير كوض كوضا غاغنا أي تاغيران وبالله توفيق والسلام عليكم ورحمة الله وبركاته.